موٹر سائیکل نال ٹریکٹر سٹارٹ تھی ونڄے، پتہ لڳدا ہے۔ ویور، ٻیا ساݙے کول جگاڑ ہے، ٹریکٹر دے ٻتھاڑ اتے رکھ ݙے کے موٹر سائیکل دا کم نہیں یار، بے وقوف۔ چایا، چایا، اور او حکم دے نال ویور، اللہ دے حکم دے نال ہݨ تھیسی انشاءاللہ۔ او آئے، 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 ولا آٹو چین ترٹ۔ کیا مسئلہ ہے؟ بیلٹ ٹھیک نہیں۔ بیلٹ ٹھیک نہیں یا آٹو چین ٹھیک نہیں؟ آٹو چین ٹھیک ہے، بیلٹ ٹھیک نہیں ہے، یہ جو بیلٹ۔ ہݨ سٹارٹ تھیسی انشاءاللہ۔ اڄ اساں ٹریکٹر کوں چھکیندے پئے ہیں موٹر سائیکل نال، اڳے وی تساں کافی پیار ݙتا ہے، پتہ لڳدا ہے ٹریکٹر موٹر سائیکل ہے، ٹریکٹر کوں چھک سڳدے کہ نہیں۔ تے جلدی جلدی ساݙے چینل کوں سبسکرائب کریں تے اڄ دی نویں تے مزیدار یونیک ویڈیو کریندے ہیں شروع۔ پیچھے۔ رڑدا ودا ہے، میں سمجھ موٹر سائیکل دے وچ ایݙا زور کونی ہوندا، ٹریکٹر رڑدا ودا ہے، اللہ کرے ساݙا اڄ موٹر سائیکل نال ٹریکٹر سٹارٹ تھی ونڄے، پتہ لڳدا رہے ہاں سٹارٹ تھیندا یا نہیں۔ ویور، ٻیا ساݙے کول جگاڑ ہے، ٹریکٹر دے ٻتھاڑ اتے رکھ ݙیسوں ہتھ، اللہ کرے سلف چا آوے۔ اصل وچ سلف نہیں چیندا پیا، صبح صبح ہے نا، پتہ نہیں کیا مسئلہ بݨا کھڑا یار۔ سلف چا۔ ریڑھ ہے، ریڑھ کرے تو کہنا، اے ریڑھ کونی، موٹر سائیکل سلپنگ کرے۔ ہائے، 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 موٹر سائیکل دے اللہ کرے کوئی نقصان نہ تھیوے۔ اصل وچ نا پٹھے گھاہ دے وچ ٹریکٹر وڑ ڳیا، کیونکہ اتے ٹریکٹر دے اتے کوئی ڈرائیور کون آئی۔ تے ہݨ کیا لڳدا تھی ویسی؟ پتہ لڳے تے۔ سائیکل والا کم فائنلی ناکام تھئے۔ اساں ولا ہݨ سارے لوگ رل کے ولا ٹائراں چ پو جوان دے بچے دھکا لواؤ۔ چل۔ چل، چل، چل۔ آئے ہائے۔ کیوں ایݙے شرماندے وے؟ جوان ودو شرماندے وے کیمرے توں۔ آئے ہائے ہائے۔ چل۔ ولا دے ہک بار، ہک بار کوشش کریں گے۔ چل، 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 چل۔ ویور، ساݙے ٹریکٹر نوں کیا مسئلہ تھی ڳئے، صبح دا سلف مار مار، فائنلی ہݨ ابو ٹریکٹر گھنݨ ڳیا ودے، او گھن آسی تے ٹریکٹر تے ٻہہ کے ٹریکٹر نال ہی سٹارٹ کریسوں، کیونکہ موٹر سائیکل دا کم نہیں یار، بے وقوفی کیتی رہے، موٹر سائیکل نال چھکیندا نہیں۔ سارے اے چھوٹا کے پیارا استاد دا بچہ ہے، سارے چھوٹے چھوٹے بچے نا ٹریکٹر دا شغل ݙیکھݨ آئے کھڑن، کیونکہ نواں ٹریکٹر آندا پیا ٻیا ساݙے ہمسایاں دا، ابو دے ملیر دا۔ او ٹریکٹر نوں چھکسی تے سٹارٹ تھیسی، کیونکہ موٹر سائیکل دا کم نہیں ٹریکٹر کوں سٹارٹ کرو۔ موٹر سائیکل ٹریکٹر کوں سٹارٹ کیوں نہیں کر سڳدا؟ طاقت کونی۔ طاقت کونی، تھوڑے چ؟ ساݙے چ کونی۔ تساں کر گھنسو سٹارٹ؟ نہ۔ اے وے چھوٹے چھوٹے بچے سارے علاقے دے جیڑھا شغل آ، مغل آ ݙیکھݨ آئے کھڑن ٹریکٹر تے موٹر سائیکل دا۔ شغل ݙٹھا وے؟ ہاں۔ مزہ آئے؟ ہاں۔ تینوں آئے؟ ݙوجھا ٹریکٹر آ ڳئے جیندے نال کریندے پئے، ٹو چین پچھوں رسا بنیچ ڳیا، ٹو چین کر کے تے وت چھکیندے ہیں۔ رسے نال تھیندا پیا، اللہ کرم کریسی۔ تے فائنلی ویور ݙوہائیں ڈرائیور ٻہہ چکے ہیں تے اللہ کرم کریسی، اللہ کریسی۔ ہݨ تے ٹریکٹر لازمی سٹارٹ تھیسی کیونکہ ٹریکٹر نال ٹریکٹر ہی اٹیچ تھی ڳئے۔ اے ٹریکٹر وی اللہ، ٹریکٹر دا ٹریکٹر ہوندے نا، ٹریکٹر ہݨ سکھ گھنسی انشاءاللہ۔ تے ہݨ سلف چا آسی۔ چایا، چایا، اور او ٹو چین ترٹ ڳئے۔ اے ݙاڈھا کم تے سٹارٹ تھیوݨ تے ٹو چین جیڑھا نا، او ٹو چین ترٹ ڳئے۔ اصل وچ آئی نا رسا، رسا ترٹ ڳئے۔ ٻیا ویور ٹو چین آ چکا ہے، ٻیا ٹو چین لڳدا پیا، اللہ کریسی ہݨ تھی ویسی، کیونکہ اے ہے چکی والا بیلٹ، چکی والے بیلٹ نال نا کافی، چکی والے بیلٹ دی کافی طاقت ہوندی، اس دی وجہ نال ٹریکٹر سٹارٹ تھی ویسی۔ ہݨ فائنلی لڳ چکا ہے۔ حکم دے نال ویور، اللہ دے حکم دے نال ہݨ تھیسی انشاءاللہ۔ او آئے، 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 ولا ٹو چین ترٹ ڳیا۔ اچھا، ولا ولا ٹو چین ترٹے دے کھڑے ہو، کیا مسئلہ ہے؟ بیلٹ ٹھیک نہیں۔ بیلٹ ٹھیک نہیں یا ٹو چین ٹھیک نہیں؟ ٹو چین ٹھیک ہے، بیلٹ ٹھیک نہیں ہے، یہ جو بیلٹ ٹھیک کیتا ہے۔ اچھا، اچھا۔ ٹو چین ہووے تو ٹھیک ہے نا۔ اصل وچ ٹو چین جیڑھا نہیں، او ہلکا ہے، لوہے والا ہے نہیں نا، چکی والا بیلٹ ہے، او ترٹ ڳیا۔ جیڑھا ٹریکٹر دا پچھوں کلچ چھٹدا ہے نا جھٹکے نال، لڳ چکا ہے، اللہ کریسی ہݨ نہ ترٹسی، اڳے تاں ترٹ ڳئے۔ ہݨ سٹارٹ تھیسی انشاءاللہ۔ اے فائنلی ٹریکٹر سٹارٹ تھی ڳئی۔ ݙیکھ دھوئیں چیک کرو ٹریکٹر دے۔ اصل وچ نواں ٹریکٹر ہے، کوئی بیٹری دا نہ کوئی ایشو آیا کھڑا ہے، تاں مارے سٹارٹ نہیں تھیندا پیا۔ ہݨ اڳلا وی ٹریکٹر ماشاءاللہ پیارا ہے، او ابو دا ملیر دا ہی وے، تے اے ساݙا ہی وے ٹریکٹر ماشاءاللہ۔ چیک کر کے کمنٹ ہی لازمی ݙسائے۔ ساݙا موٹر سائیکل والا جیڑھا کم نہیں، او تھوڑا اچھا نہیں، کیونکہ اس دی وجہ نال موٹر سائیکل دے میرا انجن دا کوئی مسئلہ لڳدے تھی ڳئے، کافی کالے دھوئیں مریندا کھڑے۔ اساں نا غلطی کیتی ہے موٹر سائیکل لا۔